امام زہری گوشی کہ دخلت علی انس بن مالک بدمشق وهو یبکی۔ من سیدنا انس رضی، امام زہری حدیث تہا نام ہے، ماشاءاللہ۔ حدیثانی سندانی تہا یک مرکزے کہ گوں صحابہ کرام روت ہور بی، تابعی جلیل القدریں۔ فرمان کہ ما حضرت انس رضی اللہ عنہ خدمت شتوں، وهو یبکی، من دی کہ واجہ گریوگا ہے۔ فقلت ما یبکیک، ما عرض کو کہ یا صحابی رسول، چہ سببے، چہ گپے کہ من گنداں تو گریوگا ہے؟ فقال لا أعرف شيئا مما أدركت إلا هذه الصلاة۔ چیزے کہ من دیستا و مئے عمل بوتا و مئے آئی سرا ما جہل نیاتگیں، کمی و کوتاہی نہ کرتا۔ آ عمل فقط نماز بوتا، یعنی اہم ترین عمل بوتا نماز۔ وهذه الصلاة قد ضيعت۔ ما گندے کہ آ نماز معاملہ مردمان سبک و سادہ گپتا۔ وقت ضائع بوگا ہے۔ پائبندی کمی و کوتاہی، ہنچو قرآن کریم مارا گوشت، اول اضاعوا الصلاة، پدا واتبعوا الشهوات۔ و قرآن کریم آیت پدا مارا چی گوشی عاقبت؟ فسوف يلقون غيا۔ فسوف يلقون غيا یا يلقون غيا، استغفر اللہ۔ ودی آیت من شرح یاد نہیں، اللہ شما کلانی کوتاہی اندر وس کن۔ غی یعنی تباہی یا جہنم، گڑا جاہ ٹکانے اش بی۔ پمشا نماز، نماز، نماز۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دنیا یا یلہ کنگائیں و وتی رب رحمتانی گورا ہنکین گرگائیں۔ چہ ہما یک و دو چیزاں جملہ آں کہ مبارکیں زبان آخر وقت کائیں، یکے نماز تاکید ہیں۔ کہ یک عملیت کہ ما دیست رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا، حتیٰ کہ دیگر روایتانی تہا اے ہم ہستیں کہ منافقاں ہم نماز یلہ نہ دات، منافقاں ہم جماعت شرکت کو، یعنی مردمانی دیما ثابت ات کہ اے ہم نمازی ہیں۔ فقط گران ات آیانی سرا دو نماز، یکی عشاء و یکی فجر، صبح نماز۔ حضرت انس رضی اللہ عنہ یہ صحابہ کرام یکی مئے دور زمانگا بھی ہے گڑا۔ سبحان اللہ۔ گڑا چی خیال بیت آ مردمانی و چی گندنت چہ اے دنیا ء؟ پمشا بایدیں کہ مسلمان ء را نماز ء معاملہ، فویل للمصلین، و قرآن ہم فرمانے، مصلینانی تو واسطہ تباہی۔ کجام مصلین؟ الذین هم عن صلاتهم ساہون، نمازانی تہا کمی و کوتاہی کنو۔ تو اے ترتیبا نمازانی اللہ رب العزت ء فضل و فضیلت و آیانی درجہ و آیانی شان و شرف پہ ما بیان فرمائیتا۔ و اے دگہ حدیثے کیت، انشاءاللہ اس ما شما خبر کنیں کہ در اصل نماز ہما وقت و فرصتیں کہ انسان گوں وتی ربا وت خبرا ہیں، گوں وتی ربا خبر کنیں۔ یعنی بزاں اے وہدی انسان کہ تکبیر گوشی تو اللہ اکبر، و ہمدا کہ اوشتاتا نو اے چہ اے دگہ تمام رابطہ یان و چہ تمام وسیلہ و ذریعہ یان سستا و اللہ خبر۔ و خبر ہم ہما مبارکیں جملہ کہ اللہ وت گوشتگن گوں کہ نمازا کہ اوشتے گڑا چوش و چوش بگوش و تئی خبرانی جواب ہمیش۔ اللہ اکبر۔ زانگ لوٹی مردمارا کہ اللہ رب العزت ء مارا چی قدریں فضل سرا کرت۔